اے اپر تساں کی روڈ نظر آئی ہوسی ہے، اے بائی پاس روڈ ہے ڈڈیال، اور توڑ جانی ہے ڈنگل تک۔ یہ جو خوبصورت نظارے تساں کی کتھا لبسن، اور صرف جے تساں کی لبسن ڈڈیال سٹی چ ہی لبسن۔ اے خوبصورت مسجد اور اس نے پچھے خوبصورت گراں، خوبصورت کار، خوبصورت لوک۔ اوپننگ جیڑی ہے نا، او اے لیا کنگ فاسٹ فوڈ۔ بس کھانے نے سین ہونے چاہیے۔ اے بندہ گیا ہوسی ہے۔ کھانا کھانا۔ سا کدھر؟ Don't disturb me, please. اے رکھو تے چلو۔ ڈسٹرب ہونے تے جلو۔ او تے کھاساں نا۔ دعا ہوئی گیا، دعا سے بعد ہن مٹھائی عوام علاقہ کی تقسیم کیتی جائے جی۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ تے اس ویلے میں موجود ہاں جی ڈڈیال سٹی۔ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے جی۔ اج فرسٹ ٹائم ہے کہ ساڑا انٹرو جا ہوئی رہیا نا، او ڈڈیال سو ہوئی رہیا۔ تے اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او اماں جی مسجد کول ہاں۔ ڈڈیال نی سبھاں سو خوبصورت اور پیاری مسجد اماں جی۔ اے ماشاءاللہ تساں چیک کرو جی، اس نے اساں کول ہی موجود ہاں، بہت ہی خوبصورت اور پیارا ویو سی۔ ڈڈیال اساں آئے اساں تاں میں آکھیا نا اج اساں اپنے انٹرو اج آغاز جا کرانا، او ڈڈیال سو کراں۔ تاں دانی صاحب بھی ساڑے نال موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ماشٹر جی ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ ویو چیک کیتا؟ اپر کھڑنا چاہنا سا۔ اس تو اپر کھڑنا چاہنے ہو؟ جی جی۔ اس تو اپر اساں جانے آں نا، لتاں کمنا شروع ہوئی جانیاں، کیونکہ ہائٹ بہت زیادہ ہونا، جساں نیچے اساں تکنے آں نا، تاں تھرکما آپو لگی جانا۔ کما لگی پینا ہے۔ تھرکما لگی جانا، لتاں کمنیاں، میں نا اتھے رہن دو ہے۔ پھر آخنے نا، او مرد ہی نہیں جڑا میدان حالات، مشکل حالات تکی تے ڈری جائے، اس اپر چڑھنا چاہیے نا۔ تکو جڑے بندے اتھا اپر چی کم کیتا، سارا کی چلے رنگ روغن ہوسی، سارا کی جو کرسن نا بہادر جنے ہوسن۔ خام خاص اپر جلسو ہے۔ ہاں، میں نا تساں جولاں ذرا پھیری نا، اپروں ویو چیک کرسو، او تساں کی ایک الگ ویو دیسی ہے، ایک الگ مزہ ایسی ہے۔ اے دانی صاحب اتنا زیادہ آخنے تاں اپر اساں جلساں، اساں اپنا ویو چیک کرانے، پر اس تو پہلے تساں اگر چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی۔ ویو اے تکی نا تاں دل کون کرنا کہ بندہ اتھوں ہلے۔ دل یہ کرنا ہے کرسی بندہ اتھا رکھی نا تاں بہی جا تاں اے ڈڈیال سٹی نا ویو چیک کرے۔ ویسے بھی لوگ بڑے بڑے دوروں اچھنے اتھا ڈڈیال سٹی وچ پھرنے سے اور شاپنگ کرنے واسطے۔ اصل جڑا ویو ہے نا، او اس سائیڈ ہے جی۔ اے اماں جی مسجد اور اس نے ارد گرد بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ اے سین ہے نا، او سارے ادھر ہی ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت علاقہ ہے جی۔ ڈڈیال سٹی اس جانب ہے نیچے، کیونکہ اے ساری جی جگہ ہے نا، او اونچائی پر ہے۔ بہت ہی خوبصورت ویو ہے۔ تے جسا میں اس ویو کی تکیا، میں چلو سب سے پہلے تساں کی اے ویو دسنے آں، تے پھر اگلے سین کرنے آں۔ تے باقی ہن دانی بھائی ہوراں نی خواہش پوری کرنے آں، اساں چھتا جلنے آں۔ تے چھتا تساں کی ویو چیک کرانے آں جی۔ تے باقی اس سائیڈ ساڑے تساں بنگلے چیک کرو، ماشاءاللہ خوبصورت بنگلے جی ڈڈیال نے۔ ساڑا ٹور ہوئی گیا چھتے پر چڑھنے نا۔ تے لتاں کمنیاں کونی؟ اے گھوڑی نیاں لتاں کمنیاں پیاں، گھوڑیاں نیاں کونی کمنیاں آیاں۔ پیر رکھنے آں تے جلنے آں اپر، تساں کی اپروں ویو چیک کرانے آں جی ڈڈیال سٹی نا۔ لو جی، فائنلی، فائنلی چھتا پہنچی آئے آں، پسینہ اتنا کڈنے سے بعد۔ چھتا بچنے دیر ہوئی ہے، پسینہ نکلی گیا۔ بس یہ گل ہی ہے، ہلے تساں بندہ چڑھی ہو تو پسینہ نکلتا، تو ہلے تساں پسینے ناسو کیا کرنے؟ تساں ویو چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھوں تو میں سا او پار کٹھارا تک تساں پورا علاقہ نظر ایسی ہے جی۔ بہت ہی خوبصورت ویو ہے، پہاڑ ہے، سبزہ ہے، اور انہاں وچ ایک خوبصورت خوبصورت کوٹھیاں۔ اوئے ہوئے ہوئے، بہت ہی خوبصورت ویو ہے جی۔ اے اپر تساں کی روڈ نظر آئی ہوسی ہے، اے بائی پاس روڈ ہے ڈڈیال۔ توڑ جڑی امبا سے شروع ہونی ہے اور توڑ جانی ہے ڈنگل تک، اے سٹیڈیم تک روڈ جانی ہے۔ ہن اتھا اپر ایک چھتری جی بنی جانا، تے نیچے کرسیاں لگیاں ہون نا۔ مہاڑی پتہ نہیں کیا مائنڈ آ، ہن جد تساں کی باں، اس نے اپر او جڑا نہیں ہونا، او لوہے نا ہی آ، شیڈ جا جڑا ہونا، او اس نے اپر لوانے آ، تے اس جڑی اے ٹینکی بشکارا جی نا، جی۔ اس ٹینکی کو چوکا پر کھڑنے آ، یا اس چوکا پر کھڑنے آ، تے اے جتنا فالتو چیزاں یا گند شند اتھا پیا ہوا، اے ساریاں چائی، تے شام نے ٹائم پکنک پوائنٹ بنائی سکنے آں۔ ایک تاں او چھتری بننی ہونی نا سیمٹی جی، او وی صحیح ہے۔ ایک تاں کھلی ہوا، نال اس نے نیچے اساں بیو ہے، تاں بڑے خوبصورت خوبصورت نظارے کرو ہے جی۔ یہ جو خوبصورت نظارے تساں کتھا لبسن، او صرف جے تساں لبسن ڈڈیال سٹی چ ہی لبسن۔ اتھا سروس ہی فل ہوسی، او اوپر بوسٹر لگا تے اونچائی پر، اوئے ہوئے ہوئے۔ اے کیسا بوسٹر ہے؟ انٹرنیٹ نا۔ انٹرنیٹ نا۔ انٹرنیٹ۔ کھلیاں سروساں۔ سروساں کھلیاں۔ ہاں۔ ٹینشن پریشانی نی گل ہی کوئی۔ ڈڈیال نی معلومات کنی ہوئے تو تساں اتھی نیٹ کھولو ہے تے ہاں، اتھوں کری سکنے ہو۔ پوری ڈڈیال پھری چھوڑے۔ ہاں، اتھا ایک ہور بھی گل بانی، اتھا بنگلے شنگلے بھی بکنے پے۔ بنگلے بکی رہے؟ میں نا، ہاں، رابطہ کری سکنا ماٹا۔ ایسا دے رہے وے؟ نہ، کچھ چند ایک اساں نے رابطے جے نا۔ اچھا، اچھا، ٹھیک۔ ساڑا بھی کم سمجھی کرو، پراپرٹی دا کم اساں شروع کر دیتا۔ انہاں ہن پراپرٹیاں دینا شروع کری گھدیاں۔ آنے اس علاقے وچ بنگلے وی کافی زیادہ بکی رہے۔ بہت ہی خوبصورت بنگلے ہے جی، ایک سو ایک خوبصورت تساں اتھا بنگلہ ملسی ہے۔ اگر کسے بندے کی بنگلے چاہیے نا، او تساں دانی بھائی نال رابطہ کرو جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بہت ہی خوبصورت سین ہے جی ڈڈیال سٹی نے۔ ایہہ جے خوبصورت سین تکی نا تاں دل کون کرنا کہ بندہ اتھوں جائے۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، کتنے پیارے سین ہے جی۔ ایک خوبصورت مسجد اور اس نے پچھے خوبصورت گراں، خوبصورت کار، خوبصورت لوک۔ میں کیا ہی سین ہے جی۔ ادھر کوٹھیاں نے بیچ وچ تساں کی منگلا ڈیم وی نظر آئی رہیا ہوسی، ماشاءاللہ اس نا جا ویو ہے نا، او وی اپنا ہی ہے۔ اس تو علاوہ تساں اتھوں پورے ڈڈیال سٹی نا ویو چیک کری سکنے ہو۔ ادھر تساں کی اگے کنڈور، تروٹا، خادم آباد، انکر، بلکہ تساں کی پار پٹھوار تک علاقہ سارا نظر ایسی ہے۔ یہ پہاڑیاں تساں تکیاں نا، اے پٹھوار نیاں پہاڑیاں سن۔ پر تساں ادھر ادھر پھرو ہے، او پار جو تساں علاقہ نظر آئی رہیا نا، او ہے کٹھار، ٹھارا، ڈھیری قاسم۔ نال ہی سہنسے نا تساں ویو چیک کری سکنے ہو۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت علاقہ ہے جی، بہت ہی خوبصورت علاقہ ہے۔ اتھے پلاٹ وی بکی رہے، کوٹھیاں وی بکی رہیاں۔ جس بندے کی چاہیے ہونا تو او اتھوں گھنی سکنا ہے۔ اس خوبصورت ویو سوں بعد فائنلی اساں نیچے جلنے آں۔ اتھے وی اساں کی تھرکما ہی لگسی ہے، کیونکہ اساں ساڈا چیک کرو، کوئی سیفٹی نہیں ہے، کوئی کچھ وی نہیں ہے۔ تے اس وجہ سے ماڑے پیر وی کمنے۔ ہم سکون اساں نیچے ٹلنے آں۔ اساں کی ڈڈیال سٹی وی چیک کرانے آں جی۔ تے اس ویلے اساں پہنچی آئے آں فریش بیک کول۔ کیری ساڑے اگے جائی رہی ہے جی۔ باپو ہن کمان لگے آں۔ ہائے، ہائے۔ کیا ہی بات ہے جی ڈڈیال سٹی، ماشاءاللہ۔ خوبصورت سین جی ڈڈیال سٹی ہے۔ اے زیادہ خوبصورتی ہے ڈڈیال سٹی، جس کی وجہ سے لوگ اتھا اچھنے۔ اسی لندن آخنے، برمنگھم آخنے۔ منی برمنگھم، ہائے۔ مانچسٹر آخنے، لوٹن آخنے، باٹلی آخنے، ڈربی آخنے، ڈیوزبری آخنے۔ سارے اپنا اپنا ناں گھننے۔ ہاں۔ اس ایریے چ اساں چیک کری رہے، اج کل رش کافی زیادہ ہے۔ واہ۔ یہ ٹائم ایسا ہے تو کوئی کھلا نہیں دکاناں پر۔ ڈڈیال اساں کچہری چ آئے ساں اپنے معاملات سدھے کرنے واسطے۔ اے پار دفتر سی ہے۔ اس نے اساں پار ہی بہت ہی خوبصورت دفتر نظر اچھنا جی۔ بلدیہ نا دفتر، ماشاءاللہ بہت ہی خوبصورت دفتر ہے جی، بہت ہی خوبصورت دفتر ہے۔ باہروں تکو نا تو پتہ لگسی ہے بنگلہ ہے، پر اندر جاساں پتہ لگسی ہے واقعی دفتر ہے۔ یہ گل ہے۔ ایسی گل باں، مسعود صاحب جدوں نے بلدیہ نے چیئرمین بنتے، انہاں عمارت بنائی بہت سوہنی۔ بلدیہ پہلے عمارت کون سی بلدیہ کول، لیکن ایک اچھا کم کیتا نے۔ جڑا بندہ اچھا کم کرے، اپنی تعریف کرنی چاہیے۔ ہن تکو پتہ لگنا کوٹھی ہے۔ کوٹھی ہے تے باقی اس نے اگے جا گھر لگا نا، وہ ہی صحیح میں نا ماحول بنانا ہے۔ ہن میں یہ ریکویسٹ کرنا آ حکومت اگے، محکمہ برقیات کی بھی نویں بلڈنگ دتی جائے۔ تو کوئی انہاں نی بلڈنگ نویں بن جائے، یہ بھی سوہنا ہو گیا۔ میں نا سارا سٹرکچر ہی ہونا چاہیے سا، انہاں سارے بلدیہ نا، میں اے دوا اے سی صاحب نا دفتر ہوئی گیا، اے ہوئی گیا، بجلی والا نا ہوئی گیا، سارا ایک لیول۔ محکمے نے سارے دفتر۔ سارے محکمے دفتر سٹاپ بائی سٹاپ اس طرح بنتے ہوئے سوہنے سوہنے سوہنے۔ ساڑی مرضی ہے جے خوبصورت دفتر بنتے ہون نا، تو عوام خوشی نال اچھے۔ خوشی نال اچھے، اے سی لگی ہوئی ہے، عوام بہ جی کیا کرنے ہیں۔ سا کم ہوئی گیا؟ ساڑا کم ہوئی گیا، تو کم ہویا نا۔ آئے، مٹھائی دے جلی جانے۔ 6500 نا میٹر دے جانے۔ 6500 نا خرچہ ہوئی گیا۔ کیا اس اساں نکلی تے آئے ہاں مین روڈ ہے پر، اتھوں اساں جہاں نکلتے ہیں نا، گرمی لگنا شروع ہوئی گئی سی، پیاس لگی ہے۔ ہن اساں آئے ہاں گنیاں نا رس پینے واسطے، پاپا گیٹ ہے رس کڈنے واسطے۔ ہن انتظار کری رہے کہ رس اچھے تے اسی پیاں ہویا۔ فی الحال پہلے ساڑا رس لکھتا نا، ہن اے گنیاں نا رس۔ اتھا ٹھڈی ہوا لگی رہی ہے، اتھا ٹھڈی ہوا لگی رہی ہے، اتھا تو مری گیا سا۔ ہاں، پکھا لگسی ہے، ہن مشین چلسی، رس نکلسی، ساڑا رس لکھتا ہے تھوڑی دیر پہلے، ہن گنیاں نا رس۔ ہن رس پورا کرن گیا۔ ہاں، پورا، پورا۔ طوطیاں نے بچے بھی آ گیا ہے۔ ہائے، ماشاءاللہ۔ فائنلی گنیاں نا جوس آئی گیا جی۔ تھوڑا جہا ٹیبل بھی پیا ہوا، انتظار کری رہیا کوئی اسی پیا ہے۔ کچہری سوں اساں میٹر گھنی تے آئے ہاں زمان چوک وچ۔ اصل اتھے سی افتتاح دعا سی، عوام علاقہ آئی چکی ہے۔ بس کچھ پل رہنے ہیں دعا نے۔ اوپننگ جڑی ہے نا، او اے لیا کنگ فاسٹ فوڈ۔ اساں کی مختلف قسم نے فوڈ ملی سکنا۔ کباب، چپس، لیگ پیس، بوٹیاں، برگر اور کافی اساں کی ورائٹیاں اتھوں ملسن جی۔ بیسیکلی جی دکان ہے سی، او باربر شاپ سی ہے۔ دکان اتنی بڑی سی ہے تو انہاں نال اے ورائٹی شروع کیتی ہے۔ کچھ ڈفرنٹ کری رہے حال سٹی وچ۔ ایک جی بوٹیاں، ہائے۔ پر پیک ہوئیاں استاد جی، کیا وجہ؟ شاپر بھی لگے ہوئے۔ اے کھلے ہونے سن تاں بندہ بھی کھایا تے انجوائے کریا۔ بس اس طرح شاپر لائے نا، اگر دعا اس سے بعد شاپر۔ کوئی ہتھ نہ مارے۔ ہتھ نہ مارے۔ مکھیاں تاں بہنیاں ہیاں، مکھ نہ بہ جان۔ مکھ نہ بہ جان، اے ڈر ہے۔ اپنا سا چیک کری رہے ہاں کنگ باربر شاپ، تے نیچے کنگ فاسٹ فوڈ۔ اے کوئی نویں ورائٹی اساں شروع کیتی ہے۔ جی بس، جگہ کافی سی، انشاءاللہ سیزن ہے اندر سیٹ اپ بنا۔ آ ٹائم ہے جی انشاءاللہ۔ کیا اساں چیک کیتا ہے، سیٹ اپ اندر بہت بڑا ہے۔ کافی ہے انشاءاللہ۔ تے بعض ٹائم ایسا ہونا کہ بندیاں کی انتظار کرنا پینا ہے۔ انشاءاللہ۔ تے پھر انہاں کی لگنی ہے بھوک۔ تے انہاں کی ورائٹی اتھے ہی ملسی ہے۔ انشاءاللہ ہر چیز ملسی ہے۔ کیا کیا ملسی ہے اتھوں؟ فی الحال تو انشاءاللہ چپس ہے، برگر شاورما ہے، لیگ پیس ہے، چکن پکوڑا ہے۔ تے انشاءاللہ تھوڑے دناں جی ہر چیز، پیزا شیزا بھی انشاءاللہ آئی جاسی۔ بڑے لیول پر جاسی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کافی عوام علاقہ بھی آئی چکی ہے۔ تے بس نویں انہاں ورائٹی شروع کیتی ہے۔ مبارک ہووے تساں کی، پہلے تو اس شاپ نی ہووے بڑی نی، تے نال ہی اس نی مبارک ہووے۔ ہور سناؤ؟ سب خیر جی، تساں سناؤ، سب امن شانتی؟ اس آئیڈیا نا کسا خیال آیا؟ اے سرکار اصل آئیڈیا تے بہوں پرانے ہے، ذہن وچ ہے سے، لیکن سٹیپ بائی سٹیپ پھر سارا کچھ شروع کرنا پینا نا۔ تے انشاءاللہ مزید تساں کی نویں تے نویں چیز ملسی ہے۔ چیک کرائی جاسی انشاءاللہ۔ ویسے جگہ اساں کی بہت پیاری ملی گئی ہے۔ ٹھیک ہو، خیریت ہے؟ یہ جگہ بڑیاں کوششاں تو بعد ملی سرکار۔ سوکھی نہیں لبھی۔ ہاں۔ کیونکہ مین روڈ ہے بڑی اور اندر احاطہ بھی کافی بڑا ہے۔ جی ہاں، اور باہر بھی جگہ کافی ہے۔ تیار کرساں ہے، لیکن یہ ہے کہ میں پہلے باہر جڑا نا سیٹنگ کری کے نا، تے پھر انشاءاللہ باقی جڑی اندر بھی جگہ رہے گی نا، وہ بھی انشاءاللہ۔ نال وہ بھی سیٹنگ۔ ذرا باہروں سیٹ اپ خوبصورت ہویا تو باہروں بندے کو کھینچی رہے اندر آنسی ہے۔ ہاں نا جی، تاں ہی باہر رکھیا نا سارا سین۔ بس کھانے نے سین ہونے چاہیے۔ اے بندہ اگے ہوسی ہے۔ بسم اللہ۔ کھانا کھانا۔ سا کدھر؟ Don't disturb me, please. اے رکھو تو چلو۔ ڈسٹرب ہونے تو جلو۔ ہاں، تے کھاساں نا۔ ایسا کھاسو تو سولا کھاسو نا۔ ہنے صحیح دئی رہو نا۔ میں نا ایڈوانس دئی رہا۔ گھر کون نے کچھ لبنا؟ کون؟ ناشتہ کون کیتا نا؟ اے ناشتے نا ٹائم ہے۔ سائی واقعی مار لوڑنا۔ سر جی، 12 بجے اٹھو تو ناشتے ٹائم ہی ہے نا۔ بڑا لوگ جی، اکثر لوگ کہنے نہ سویلے نی نماز، نہ دیہاڑی نماز۔ تساں پڑھی؟ اپنے بابا ایسا۔ نہ، نہ، چلو، میکی چھوڑو، تساں پڑھی۔ میں ادھر جلیا سا، سارا ہی ملی گیا۔ لاجواب ہو چکے۔ بڑی اج چمک شمک کڈائی نے۔ بس غلطی نال خرچہ کری ہویا۔ غلطی نال ہی ہونا ہونا۔ انہیں خوشبو آئی گئی ہے کھانے نی۔ کھانا جس طرح ہویا انہیں دا، اے ہر جگہ پہنچی جانے۔ تکیا ہے، تکیا ہے۔ چنگا کیتا نے، تھکی اڑیا نے سا۔ لوگ سوچ رہے ماڑا تے عثمان نال پیار ختم ہوئی گیا، لیکن عثمان نال پیار ساڑا نہیں ختم ہونا ساری زندگی۔ میں وہ کچن اے جا پیار رہیا نا، صرف کیمرے نی حد تک ہی رہیا۔ پتہ نہیں کیا۔ تے کیمرے سے پیچھے۔ پہلے کم ایسا کہ ساڑی بھابی اور اسا کچن کم چلیا سی۔ جدوں نا عثمان صاحب ہانڈی روٹی بنانا شروع کیتی نا، اور رسک پڑے۔ ادوں اے کم ہویا گیا کہ او میں نہیں، کچن سارا پٹیا ہوا۔ کچن سارا انہاں نواں بنوایا۔ کیا؟ لگے آپ بس پہلے ہو گئے سی۔ جدوں عثمان صاحب کچن ہی گئے نا، تے کچن ہی نہ ماڑی ہوئی سی تباہی۔ تقریباً اراؤنڈ اباؤٹ 6.5۔ 6.5 لاکھ روپیہ۔ اور لگ سی کچھ مزید۔ انہاں نے بنتی پھر 6.5 لاکھ لگا، تے جنہاں 0 منٹ تو بنوائی ہے، تساں ہلے لکڑی نا کم کرایا تے میں المونیم نا کرایا، 5 لاکھ روپیہ خالی واپس بنے۔ ظاہر ہے، وہ تو پھر کار نویں۔ اساں تقریباً 7 گئے، 7.5 گئے۔ ادھر پیسے زیادہ ہے نا، ادھر پونڈاں نا بزنس ہے۔ پونڈاں نا بزنس ہے۔ ساڑے پیو نا رنگے نا بزنس آ، پھر ہن یہ کچھ ہویا نا۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ آمين۔ وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان۔ ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين۔ اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم عليه۔ الہ العالمین، حاضر تمام قدری معلوم پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا، اس سب کا ثواب ہمارے عمل کے مطابق نہیں، اپنے رحمت کی شان شان عطا فرما۔ مولا، جو تو نے ثواب عطا کیا، اسے حضور علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں ہدیۃً، تحفۃً، نذرانۃً، عقیدتاً، محبتاً پیش کرتے ہیں، قبول فرما۔ حضور علیہ الصلوۃ والسلام کے صدقہ اور وسیلہ سے تمام انبیاء کرام کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا، حضور علیہ الصلوۃ والسلام کے صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، مفسرین، محدثین، محققین کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا، اس سب کا ثواب غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ کے صدقہ اور وسیلہ سے تمام اولیاء کرام کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا، اس سب کا ثواب آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مومنین، مومنات، مسلمین، مسلمات اس دنیا سے چلے گئے ہیں، مولا، سب کی ارواحوں کو پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا، سب کی بخشش فرما۔ مولا، حاضرین مجلس میں سے جس کسی کے بھی عزیز و اقارب اس دنیا سے چلے گئے ہیں، مولا، ان کی ارواحوں کو پیش کرتے ہیں، قبول فرما۔ مولا، سب کی بخشش فرما، سب کے درجات بلندی عطا فرما۔ مولا، حضور صلی اللہ علیہ وسلم کا صدقہ اور وسیلہ، مولا، ہمارے بھائی نے جس مقصد کے لیے مولا یہ 11ویں شریف کا اہتمام کیا ہے، مولا، ان میں اس میں کامیابی و کامرانی عطا فرما۔ مولا، ان کے رزق حلال میں برکتیں عطا فرما۔ مولا، ان کے کاروبار میں برکتیں عطا فرما۔ مولا، ان سب کو حلال روزی کمانے کھانے کی توفیق عطا فرما، حلال کھانا نصیب فرما، حرام لقمے سے بچنے کی توفیق عطا فرما۔ مولا، ہم سب کے جان، مال، عزت، آبرو کی حفاظت فرما۔ مولا، ہم سب کو پانچ وقت کی نماز باجماعت ادا کرنے کی توفیق عطا فرما۔ مولا، ہم سب کو خود نیک بننے، دوسروں کو نیک بنانے کی توفیق عطا فرما۔ آمین۔ خود گناہوں سے بچ کر دوسروں کو بچانے کی توفیق عطا فرما۔ آمین۔ مولا، ہم سب کے ماں باپ پہ اپنی خاص رحمت کا نزول فرما۔ مولا، آمین۔ جن کے ماں باپ اس دنیا سے چلے گئے، مولا، ان کو جنت میں کروٹ کروٹ بہاریں عطا فرما۔ آمین۔ مولا، جن کے ماں باپ زندہ ہیں، مولا، ان کا سایہ دراز فرما۔ آمین۔ مولا، ہم سب کو اسلام پہ زندگی عطا فرما۔ جب موت آئے، آقا کریم صلی اللہ علیہ وسلم کے دیدار کے جلووں میں ایمان کی حالت میں موت کی سعادت نصیب فرما۔ آمین۔ اللهم صل على سيدنا مولانا محمد معدن الجود والكرم وآله وبارك وسلم علیہ۔ خدایا بحق بنی فاطمہ کہ بر قول امام کنی خاتمہ، گردد بدل رد کنی بر قبول، من و دست دامان آل رسول، صلی اللہ علی حبیبہ سیدنا مولانا محمد اجمعین۔ دعا ہوئی گیا، دعا سے بعد ہن مٹھائی عوام علاقہ کی تقسیم کیتی جائی رہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دکان نا افتتاح اساں کرائی تاں آئے آں اپنے چاچے ہوراں کول۔ اتھے سین پہلے وی کھانے آلے سن۔ اے ماشاءاللہ اساں چیک کرو جی، غریباں نا کھانا، روٹی نال پکوڑے اور پکوڑیاں نال چار۔ ڈاکٹر صاحب نے نویں ورائٹی شروع کیتی، عوام کی دئی رہے، نال ہی آپو کھائی رہے۔ چاراں نال روٹی کھائی رہے، کیا وجہ؟ بس اج دل آئی گیا، میں کہا چلو اے ذائقہ کریے۔ اے ذائقہ کریے۔ سالن ویسے ہی آ نا، اس موسم تے ویسے ہی خراب ہوئی جانا۔ اے کہ پکوڑیاں نال کھاؤ ہے روٹی، روٹی نال تساں چار کھاؤ ہے، اس نا سواد اپنا ہی ہونا ہے جی۔ نال چار وی ٹیسٹ کرنے آں جی، بڑے عرصے بعد اساں چار وی ٹیسٹ کرن گئے آں۔ روٹی نال پکوڑے اور پکوڑے نال چار کھادا سی، تیل چ مٹی گیا سی تے ٹھیکیدار صاحب نے ساڑے نال چاہ آخی ہوئی ہے۔ گرمو گرم چاہ پیساں، تری لاساں، پھر راہ گھنساں اگلا کھیری آلی سائیڈ آلا۔ موسم وی باہر بارشاں دا بننا پیا، پیارا موسم ہونا پیا۔ میں کیا بات ہے جی، موسم آنی، بہت ہی سوہنا موسم ہونا پیا جی۔ باہر رونقاں لگیاں ہوئیاں، چاچا چاہ بنائی رہے عوام نی خدمت واسطے۔ چاہ پینے آں، جلنے آں گھر۔ باقی اج اس ویڈیو تکی، اج پھر اساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے، معاف کریں تے بہت جلد ساڑی خدمت دی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔